مسجد نبویس منز اس کھزرن ہن ڈیرا کونس منز حضرت حسن رضی اللہ تعالی عنہ نزن نپ لکٹ اس آ پر نزن نزن ات پیس کھزرن کو نظر جل جل گو ات تلن کھزر اخ سبن پن دہن مبارکس منز امی سات پی نظر حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو فرموس کک کک ان امی مانے گو نبر کڈ نبر کڈ سدی کتا چھ لکٹ شڑ زگر مٹائے بول اس منز اسما کڑے تم کوٹ نہیں کہیں بڑ تیزی سان آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک دم کڑوس نبر دہن مبارک مجھے کھزر اڑبرو کیوں آسے گمت تروک واپس کھزر ڈیرس پہ شہزادس کڑ دہن مبارک مجھے نبر رس مجھ کڑوس نبر فرمو صدقو کھزر کیا تکیہ اس اشور ونمت تمو صاحب صبو جمع اسو کرمت مجھے نفیس مجھ ونیو سو بغراون غریبن مجھ فرمو اشور کھزر صدقو کھزر مینس آلس پہ حرام کرمت پروردگارن بدیون پانیس آلس کھن دوستو انداز لگیو شہزادس جنت کی سردارس کڑن دہانی مبارک من واپس کھزر اس پرشنا پروردگار ژ کت کٹ اس حرام دولت انن گر ژ کت کٹ اس کی مین یم موسم بند کھانا ون تیت اس دپن یم اولاد چھ مین ٹھیک اولاد چھ مین تہ چھ ٹھیک مر یم چھنا خدا سین بند یم چھنا امتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بزرگو دوستو ہتانی زندگی اس بدلاو قسم خدا سین خطر آخرتس من کیا کیا گزرائن تک اللہ تعالیٰ دن نجات حساب لگ تک سرسی اکس اکس پینتس لگ حساب تک اور عقل مند تو گاٹل جسوئی اس مرن بروٹ پنی زندگی حساب کرے حسد گھن آسن ایمان ولس دلس من کہین کیا تو حسد ہم تمہن بت منڈ اس تو کھین بت منڈ ساری گھن آباد آن پنہ پنہ اعتبار حسد حسد حضرت مفتی صاحب فرماون یہ حسد ہونین خصلت ہون اکوس یپ کن پکان اپری اس پکان گھن اس کت تان بچرس یک دم گئی محل ول ساری ہون کھڑا لوگس وف وف کر یور کیا خبر یہ کی سن ٹھٹ تہ یہ آس پکان اپری نیر اپری اور فرموک اس حسد کر بیس ست تہ سارے نیکی گئی ختم سوال کیا گئی ختم فرموک ان الحسد یاکل الحط ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب فرموک یت کٹ ہوک زن تراو نارس پہ پت دج سہ تت روز سور تت روز پت مکلو سور تتھے کٹ حسد تمام نیکن کھیون حج آسن کورمت سہ مکلوس نماز آسن پڑمت سہ مکلس قربان آسن کورمت سہ مکلوس سور گو تک کیا ژے کیا کورت حسد فلانس ست حسد کرنس متعلق لکھمت علماء کرامو امیک معنی گو اعتراض کرن پروردگارس پہ کہ پروردگارا کرشن ورائی سہ کام کران ہو کورتن سلیکٹ یہ ناو سلیکٹ کرن ہمس دت گاڑ امس آس گاڑ دن کہین ہم زمین امس آس امس شبی نا زمین ہم بنو مکان نا کی امس آس ٹریننگ جائے مزید خبری مزید گزارن زندگی امس شبی نا یہ کہین گویا دمین لفظن من اللہ تعالیٰ ون مے چھ پرشن مے چھ کمس ون ربس ون مان پرشن ورائی چھ لکن دن یہ خوشی گھن تی گویا دمین لفظن من اللہ تعالیٰ سے اعتراض کرن